جزاكم الله خيرا شيخ، جزاء ربي سني هاديبه، ربيني علمي إسن نتهم تنلي بركة إسني هادو واحد هدون يادا كيساني شيني. علماء كنا كما يدرا دبني ورا ربين فيلي نو fide bakka kanatti faayidaa gurguddaa, faayidaa akkana hin jedhamne duraa fi dursutti duubatti illee argaatiniin ka jirru. Rabbiin jazaa isaanii haa deebi'u. Obboleeyyan islaamaa cufti keenya bakka kanatti argamnee borullee akka kanatti faayidaan kun akka nu hin tarre, wallaahi faayidaa gartanii biyya addunyaatii fi biyya aakhiraatitti illee itti milkooynu, Rabbiin warra sanirraa Rabbiin nu haa taasisu. Itti aansuudhaan Dr. Abdallaan, جزاه الله خيرا، فليتفضل. هاي dadhabdan fakkaatu. Mee ol haa kaanu takka حركة شوية. واحد اثنين، واحد اثنين، واحد اثنين، واحد اثنين، واحد اثنين. Barsiisaa dhaabar kutaan yoo nashaatan qabaatin ma'anaan qabu didiriirfadha. Jaarsonni keessattuu miskiina يا شيخ, sa'a 2 3 as teessisanii. الله يهديكم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي هدانا للإسلام ورضي له ورضي لنا دينا وأكمله، فقال: اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. والصلاة والسلام على من بعثه الله رحمة للعالمين، نبينا محمد خير المرسلين وسيد الأولين والآخرين، وعلى آله وصحبه والتابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. Haasawni kiyya haasawa diinaa kanaati. دين الإسلام الذي امتن الله سبحانه وتعالى به على خلقه، فقال أولا منبها لنبيه: إنا أوحينا إليك كما أوحينا إلى نوح والنبيين من بعده، وأوحينا إلى إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وعيسى وأيوب ويونس وهارون وسليمان، وآتينا داود زبورا، ورسلا قد قصصناهم عليك ورسلا لم نقصصهم عليك، وكلم الله موسى تكليما، رسلا مبشرين ومنذرين لئلا يكون للناس على الله حجة بعد الرسل، وكان الله عزيزا حكيما. دينا كان ربي سبحانه وتعالى eega Aadam arditti gabbuuse haga guyyaa qiyaamaatti ilmoon namaa ittiin haa qajeeltuuf, karaa inni barbaadurra jiraattee jannata abbaan isaanii keessa bahe sanitti akka dachaatuuf erge. Kanaaf diina hagana ga'u nu qananiisee nama isaa taaneen nama hin gammachiisu jira. الله أكبر. Ni'maan diin al-islaam ga'u ni jira. Odoo qiimaa isaa beekanii bar harbii buusanii nurraa fudhatu. Uummanni nu lolan nurraa balleessuuf lolan kun odoo qiimaa isaa beekanii nurraa fudhachiifuu harbi nutti dhaaban sila. لكن هم يجهلون, qiimaa isaa wallaalarraahi. Obboleeyyan kiyya, diin al-islaam sa'aadaa isaatii fi duniyaa keessatti akhirattis ka sa'aadaa ta'uu fi ammas inni diina ijaarsaa ta'uu irraa dubbadhuu naan jaal. نعم الاختيار والله. Ka kana caalu mu'tamara keessan konfiraansii kana maqaa isaa gaafannaan دينا صلاح ليس هناك صلاح دونه كجر صلاح فلاح الله دينا كان مال جرو كجر. نعم الاختيار والله، جزاكم الله خيرا. Maaltu jira يا شيخ؟ دينا ما نمر فودن ilmoon namaatun لا قيمة لها في الوجود. دوبا يا إخواني نعمة دين الإسلام دبتشو راف حال أنبيوتا تيفي كربي سبحانه وتعالى قرآن إساء كيساتي والروت إساني أقوام إساني والجن نورتي إلى يوم القيامة نورتي كرأمو يولا له هذا الدين هو حياتنا وطريقنا إلى سعادة الدارين. نمني سر دبنان يشقى في الدارين. كان في جتشا سعادان إساك الدنيا مالي سعادان إساك آخرة مالي جتشا حلال. يو كان جن نمني أصلا دينا كان أكما دالتين فطرة دالت مالي سنبيك. حتى الرسول صلى الله عليه وسلم يقول الله عز وجل في سورة الضحى، سورة الضحى وحي الراجتي رسول ربي عليه الصلاة والسلام تربانتكم ولا مكان جبريل لا يادو هوني لا فن أبو سيادة جانين أنا اللي تعالن سيادة جانين سورة قدوة نبوس والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. إيجا كان أنجمتشي سبودا آخران الرجال تاتو فيه سي في الدنيا مال جتشا إيجا هو بتشي سبودا مال جت ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى. يعني معالم نبواتي في هذه نبوة بيكون ترات سنك أنا نفني كان ست في وحي ست إرجودان كران أنبيوتا ترسي كايه كان سنك أنا نفني جاي رب سبحانه وتعالى. بل قال له ما كنت تدري ما الكتاب ولا الإيمان ولكن جعلناه نورا نهدي به من نشاء. ويقول الله عز وجل للأمة يا أيها الذين آمنوا إذا ضربتم في سبيل الله فتبينوا ولا تقولوا لمن ألقى إليكم السلام لست مؤمنا تبتغون عرض الحياة الدنيا فعند الله مغانم كثيرة كذلك كنتم من قبل فمن الله عليكم فتبينوا. نموتين جاهلية تراني جرى الدين الإسلام ديبوه نقصانة كلالا تجر ولا لنا الركاكة هندن تنيا ولا لا إفننا كان الرجال هندي ولا لا سنة هذه بكير جرى سبحان الله غوايا أفكرته زلين هواء كإسموت نعوذ بالله من الخذلان. رب صحابة رسولاتين اسم مال ترتن جاء جلتوتن تر سنين كجل شنيا رسول ربي تنو أتوم بيت دين بود ست فيني يوجدون دين الإسلام كن إيجا هركين غرابانة دكنا كيس كتر إسبيكو الآن إفرتبانو نؤس كانوا قفامة أنبياء نبيين وكز صحابة الاتئانس نمن هندو دين الإسلام كان اتفق براتشو الآن نور إساتي إفنان إساء أرججتشو كان أفجتشا سعادان إساء كدنيا ارجعوا إلى سيرة الرسول صلى الله عليه وسلم خير من يقتدى به وخير من أسس دولة الإسلام. ما قلت أربني قافي سانفا أمة والنيات جبان لا فانيات دائما أدو دلي تكسين اندلاجين جرو سيتين أول أمة جاهلة أكسف ربين قادة أمتا أوات يوكا جنريشنا سينا علمنا ما كيست ديبون دندن توكي سنغوني دين الإسلام مالتين سيدنا عمر سيرة مسايو فرتن نم أكم تريني أتشبوده مالتيا. Maaliif xiyyeeffatti shi'aan har'a nama Umar ta'e kulli biyya Iraaqitti amma jiraachuu hin danda'u, mana hin kireeffatu, lafarra hin deemu jedhan jibban isaan. Maali waan inni nu godhe jechuutti jira, waan inni nu godhe amata kurnan bulchisan keessatti dawlatal islaamii fi kaayoo isii إلى يوم القيامة كي يتم فمو دندو نظام كاي قرته قانون. هذا الرجل العظيم صنعه هذا الدين في مدرسة رسول الله صلى الله عليه وسلم. وأني على نما جمتشي سنجرة مدرسة صحابة الرسول كيف تأني برة سنة أرض اللي تنتني وبرن والله أيان أسر نترف أورا شو محمد سانين قرأوا جل قبر جمرته تقرأته واجب أمة كنا إركيت صفة إسيا إساني مال أكتاد كدبت أمة تأمر بالمعروف وتنهى عن المنكر، أمة أرسلت لتكون خير أمة وتقود الإنسانية إلى خير الدنيا والآخرة. أمة أكسي كقول دين الإسلام جهلي كيسا باسي دكنا كيسا باسي. كان أبجد شيء بليان كيا نمني يو دكنا أرجين معنى إفننا بيكو كان ربين ددبسه مال ترتلو في هذا نجا رسول ربي الله أكسم عليه الصلاة والسلام وجوجرتي نعران قومياك هاتي مهاجرتوتا أنصارك كيست ركو في الدين مالجأ دعوها فإنها منتنة أو بدعوى الجاهلية وأنا بين أظهركم مالجأ كليس يادات لا تدكنا سنجتشا. يقول عمر خليفة المؤمنين أمير المؤمنين عمر بن الخطاب رضي الله عنه ينقض عرى الإسلام عروة عروة إذا نشأ في الإسلام من لا يعرف الجاهلية. جاهلية بيكون مهم بجرى والله مهم. أبان كنا شيء بيكون هاج لينجو لينجسو هاج أحمد جرانين قام مساني أحمدي كنا ملك لينجو سن إذا قاف لينجو سن وأنا انتينتو بيكا قاف أنا لينجو نانجل إنسان وأنا انتينتو بيكا نيكول محمد أمين بيكا هريا أبا إساتي أرى إجرب بن هداية دين الإسلام كنه أما تشنتم في خدمة القرآن أما تسجلتم سديت الرأي أمري لساني دوبا يدبة دكان كيس تران إسن نانور هراركوني تكو إسلام ما كيس أتش ترتني ديدا سكسمة بالي اللي أكسمة جيهان كرا غربي هرار أرسي كوني بيت تلانجان نوكنا في ألبس وفي جدب كوني جدب اللي دريش سنة أتش أنا هفورسان تتأسدد في رفوتوره لأنه قد يجرت وريقة فور وكان أبجتش كرمسان أدوبيان إسلام ما أكجاري تكون درجة سنتي جهان كأنك غربي أرسيكوني أما اللي أما نمن سلم سيفنجر أما تن قرتني حدود السودان سيدام وكجرا شيخ حسين الفاتح ربي إن شاء الله لا في سيفي بكتنا ربي سان هدابو نما دعوة جني وجنجوته والله جنين أمة عوامة أرسي رومو وي أرسي وي رومو بلاي ومبراتا تجرا إيه أرسي لين رومو مامي ولا قال له رومو مجمع له رومو مامي بورانيس رومو مامي والله رومو مكيسا كانتو حياته مكين أمة كرشان درجة جارستو كتلوفاني بيرسا سديت نما سديت ومن أربع دعوة قلوا فني من إسايو تاعن قالوا من كي يلفت جري نما قد بر تجار قد سعودي كريات كانت فني شيخ الفاتح فلاني من إسابولش نمشي كون أبا مامي ممال جانيني قرتي بوكو نقبرم أنا أبا سر الرلي ما قبو ما جاهلية لا سبحانه كسفت الدكانة علماء غرغدا جارتوجي غرغدا بيريا درا كاتي دعوة غروف أمة غرتي أما دين الإسلام فتاجر كان لا يعني كان يدفن ما ندكنا إبدا ما يكرازي ننجر أتش تاني إبدا سن شدني تاعن إن سرير تاعي أكن ما تونتو قبت أنا مطلوب قالوا تنامي واكلنا في جراج مي واكلنا في نتي فلفلتي جرا قالوا فلفل إسام برت نتي فلفلتي واكلنا في جتشوتو أكاسيت هالكنسن odoo waa itti kennan marqa wayii marqanii itti kennan sanuma nyaatanii bulanii Inni taa'eetu aanan dhaga achirraan bu'u. Nama san Rabbiin hidaayaa kenneefi booda. Riyaad dhufee duniyaa kana argee haayi. Duniyaan ardiin lafa guutte loon hin jiru eessaa fuudhan jedhe. Ufi duniyaan lafa guutte ufi horii argaan jiru. Uummata akkanaattu kaleessa lamu ture. Dukkana keessa turre fahadaana Allahu lihaza ddiin. Ni'maa isaan beynu namni immoo dukkana awaamummaan beekin. Intabihu waan isiin nama godhuu turte. Daa'imummaa keenyatti nullee caafii isii dhaqqabne. Kamaal godhan? Dubartiin yoo gartanii roobni dhabamu lillaata jedhanii dhiirti gara qabrii, beerri gara lagaa, irreeffachaan amantii miti jedhan. Wallaahi keef amantii miti. Laga san waan roobu jira jechaaf achitti yaa'u burte dubartiin qabla islaam. Isin galtee laga san dhaqanii achitti siinqee fudhatanii achi dhaqanii laga kadhatanii deebi'an. Rabbiin laga hin jiru, jinni jira malee. Duuba amma yoo keessa deebi'an jaartiin ta'e hin dubbatan ammallee hin dubbatan ammas. Sila nu gizee san islaamni biyya kana keessa ima jira jedhan. Biyyuma Itoophiyaa kana keessa islaamummaan seentee jedhan. Yoo akkasitti nu laga buunu san waaqa ollaallu kanaa fi layni inni nu biratti kama nu uume seenaa jedhan. Kama nu uume san ila hadha alhadd kunna juhalaa fahadana Allahu bihadha an-nur al-azim. Har'a garuu kutuba sitta qarama mana keenyatti alhamdulillahi rabbil alamin. Kutuba sittan bara. Sheekotiin manaan baatu. Qaraa jedhanii jaarsi gaa amma waa qara'uu hin danda'an. Haala kana jira obboleeyyan kiyya. Akkuma haala sahaabaa dukkana keessaa baasee ummata akkasii isaan godhe nullee wallaahi jaahiliyyummaa keessaa baasee Rabbiin ummata gartee akkana bareedu kana wallaahi nuural iimaan fi wujuuhikum. Gaafa televizyiinatti isin agarra gadda televizyiina Toofiq kana Rabbiin isa haa bal'isu jedhame. TV Afrikaa obboleettii isaa la abbaa haa godhu jedhame. Wallaahi maal Rabbiin hin qaba subhaanahu wa ta'ala bakki illee bakka qabeenyaati gurguddoodha. Suudaaniif tun maal qabeenyatti kamtu wal caala jaran Ameerikaa jirtanii isin Suudaan irraa dabru jirtii yoo qabeenya taate jecha teknooloojii illee as jira Rabbi ol isin haa kaasu. Miidiyaa aalamaa kan jaziiraa illee saalfachiisu Rabbi isa haa godhu inshaa Allah. Akkana gaafas achi keessa agarree wallaahi sila biyyi kun Ameerika keessa akkana ta'anii bakka takka yaa'anii maasha Allah ka hundaarraa immoo ani yoo isaan namni tokko tokko achi as seenu Tawfiiq ree bakka nin beekaa miree asii Sheekh Abdurrahim dhufaa jedhee oduma eegu oduma eegu jazakallah khair fide turee turee sheeka keenya ishee Umariin illee fide ammoo jarri tun walitti naqamte bakka takka dabarte yoo as dhufnu ar'aayyuu miti daa'iman nuti akkanatti ija dabarsina jedhan Rabbi isinirra haa tursiisu. Waxdaa kana shayxaanni garuu ni nayaa beeyta haasinni immoo as keessa jira. Namni badaan nama uf atsadu ka ofii uf waanyu garte badaan ka ofii uf waanyu maal jedhan mammaaksa tokko መጥፎ ውሻ የሚያጎርሰውን አባት ይነክሳል jedha. Sareen badduun ka isa guddiftu ciniinsiti jedha ka isii guddiftu. Haasinni akkasii bara uf ciniin uf ciniin. Kanaafuu haasida Rabbi isinirraa haa qabu. Haasida ufumaa isin waanyu kheyrii guddaa keessan kana balleessuudhaaf isin keessa seenee tokkummaa keessan kana ka gartee malaayikaan ittiin gammaddu kana isin harkaa huqqisu kana Rabbi isa huqqisu. Laa isa haa qajeelchu Rabbi. Yoo hin qajeelle ta'e haa baasu. Akkas Sheekh Ibn Baaz rahmatullah alayhi raafidatti du'a yoo godhan Allahumma hadihim aw yubiduhum an akhirihim jedhan. Kana bara. Yookaan haa qajeelchu yookaan duniyoota irraa haa dhabamsu jedhan kana bara du'aa. Zaalimaa fi gartee nama badaa yoo agartan du'aa itti godha dura Rabbi haa qajeelchu jedha. Qajeeluu baate hoo nurraa dhabamsi Rabbiin hin qaba subhaanahu wa ta'ala. Akkas tartiiba qaba dura qajeelchumatti waama. Akkasaan jazaakumullahu khairan haasofni har'aa haasawa gartee maal jedhaniin qammas dhandhame magalan amaarifa kanallee keessa yoo buufne ofii nu godha jiran mantiqaan teenya sun bar amaarri qixxee jiraanna wajjin akka keessan kanaa miti beekte Haile Sillaaseen fidee mana kana yoo kuni ka islaamaat kuni ka amaaraat kuni ka shawaat kuni ka arsiit akkana waliin ga'e bar mantiqaa ta'e gartanii. Nuti gaafa masqalaa kana gabbaanii akka urjii kanatti lakkoofna masqala lakkoofna bar masqala lakkoofna 1 2 3 4 gaafa masqala. Rahmatullah isin rahmat guddaa keessa turte warri karaa gartee Harar kun maa shuftum aslan yaani. Kanaaf jecha waan zulumaan kufrii taatee yoo baay'een agarree bar isin. Ilaalaa laaltanii awwa amaarraa maa karaa gubbaa maa yaadha jettan karaa gubbaa ka deemu san. Nummoo manatu nu naannessee ture. Alaa kulli haali afaan akkanaaf nutti mammakama garte. Wayi alkaalchar yaani mixture. Homaa miti suuta suuta baya maa fi shay. Afaan amma Oromoo kun guddachuudhaan ufumaa balleesseen. Kanaafuu laa tanza'iju afaan Amaariffaa yoo itti maka. Akkuma Arabiffaa yoo makunullee kun yaani miidhuudha lugaa kana laakiin tahammalu al-thaqaafat tatadaakhal. Alaa kulli haal dhandhamni masinii kennina. Borummoo waan sheekotiin amma jirtu kanallee maasha Allah muhaadaraan sheekaa muhaadaraatti yana jalaa saaman gariisi. Irraa naa fuutanii haqa kiyya. Doktorri boru ani waan diinal islaam teknooloojii kanaaf godhuu ture piroojeektaraan qopheessan isinii fide. Suura namootiitii wajji saayintistoota muslimaa sheeni garii isin jala hate ani insha Allahu ta'ala ofiin godhaa fi borummoo bal'iseen isinii kenna insha Allah. Jaahiziin insha Allah? Maasha Allah. Tun haganuma insha Allahu ta'ala boru rabbi walitti nu haa deebisu. Achi boodallee rabbiin hiree biraallee kennee walitti nu haa deebisu. Taarraa waan dhaggeeffattaniif galatoomaadha. وجزاكم الله خير. السلام عليكم ورحمة الله وبركاته. اللهم أحينا على الإسلام وأمتنا على الإسلام واجعل آخر كلماتنا لا إله إلا الله محمد رسول الله صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. تكبير تكبير تكبير. شيخ عبد الله خضر تركي رادوفاني بروفيسور يونيفرسيتي تركي خيسة تركمو أشي خيسة برسيسان ما ما شاء الله جاف الله أكبر. شيكوتي تنيا كان يونيفرسيتي خيسة برسيستو كاباتشون وانبون ساتي ربي رتياتي سو خاك كساني ربي نهد ميزو برمسا أمنتي إسلاما قفل لين كبان صدركاو الآن بكمسا سوسيولوجي تكا برمسا حواسات اللي خن برمسا أنبياتين اللي باتشولارا كبان ماستر إساني dhihoo tana kitaaba seenaa sheekootii ulamaa ummata keenya Oromoo Muslimaa jechuudha. Sheek Dooktar Saqaloo Farraa eegalee isaan durallee warra sheekootii amantii biyya ardii naannoo Habashaatii fi akkasumatti caalama Islaamaa keessatti sheekootii sababa taate amantii Islaamaa barsiisuudhaan facaasuudhaan seenaa isaanii barreessanii kitaaballee qaban yoo kitaaba isaanii inshaallah konvenshinatti illee yoo argamuu hin dandeenye isaan irraa inshaallah argachuu dandeessan afaan Arabaatiin barreeffamee jira afaan Ingiliffaatii fi afaan Oromiffaatiin illee inshaallah hiikamaa jira jaan inshaallah yoo rabbi jee namni kitaaba sanitti illee haajamtan inshaallah keessaafuu gaafa afaan Ingiliffaa fi Oromiffaatti jijjiirame seenaa sheekootii keenya ulamaa'ee gurguddaa keenya beekuun wallahi ni'maa guddaadha. Sheekootii nuti hin beeknu malee caalama Islaamaa guddaa kana sheekootii teenyaatu yeroo duraatiif namni mujallaa 32 tafsiira gartee vaalimoo 32 tafsiira yeroo duraatiif namni barreesse sheekha Oromooti. Kanaafuu sadarkaa san hunda baruudhaaf kitaaba isaanii dubbisuu keessatti ulamaa toohida irraa dhaalle amata 100 dura inshaallah kitaaba isaanii keessatti argamu abdiin qaba inshaallah namni bitattanii dubbisuudhaaf inshaallah afaan Arabaatiin ni jiraansa abbaan diddanfaan amma hin beene yoo gaasheenii karaa Suudii faana harkaa fuudhan malee inshaallah argachuu dandeessan asumarratti hin gabaabsa garuu boruu fi iftaan barruudhaa fi pikcharaa fi footoo sheekootii teenya ta dur nu garsiisanii nu barsiisuudhaaf qophiidha inshaallah hin dagatinaa nama biratti illee hima inshaallah barakallahu fiikum. Amma gaa itti aansuudhaan xiqqashoo obboleessa keenya sheeka keenya nama afaan Amaariffaatiin obboleeyyan keenya keessa jiru jira. Garii keenyas afaan Amaaraa dhageessuuf inshaallah wal keessa daawaa godhaa waan deemu jecha international conference waan ta'eef jecha kanaafuu Jamaal Bashiir Virginia irraa dhufanii as nu jiran inshaallah isaantutu afaan Amaaraatiin inshaallah daqiiqaa 25 for 25 minutes inshaallah muhaadara godha. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وبه نستعين على أمور الدنيا والدين. وصل اللهم على سيدنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، أيها الإخوة الكرام، السلام عليكم ورحمة الله وبركاته. بمجمريا الله سبحانه وتعالى ከዛ ባለፈው አመት ከተገናኘን ጀምሮ እስካሁን አቆይቶን በድጋሚ አላህ እንደዚህ ስላሰባሰበን አላህን ስብሓነሁ ወተዓላ አመሰግነዋለሁኝ። እንዲሁም ونسأل الله أو أسأل الله عز وجل كما جمعنا في هذا المسجد المبارك أن يجمعنا في دار كرامته وفي جنته وفي جنة الفردوس إن شاء الله تعالى. الله جنة الفردوس لا يدقمو الله يسباس بن عند الله. الله سبحانه وتعالى يجنة سووشن وصف سناجر جنة يميقبو سووش من أين تندهونو سناجر الله سبحانه وتعالى ونزعنا ما في صدورهم من غل تجري من تحتهم الأنهار وقالوا الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله لقد جاءت رسل ربنا بالحق ونودوا أن تلكم الجنة أورثتموها بما كنتم تعملون. የጀነት ሰዎች ወስፍ ወይም ባህሪ ከሆነው ውስጥ አንዱ አላህ ስብሓነሁ ወተዓላ ጀነት ውስጥ ሲያስገባቸው ልባቸው ውስጥ ያለ ማንኛውም እርስ በርስ ሊያጣላቸው፣ ሊያቃቅራቸው፣ ጀርባ ሊያሰጣጣቸው የሚችሉ ነገሮችን በሙሉ አላህ ስብሓነሁ ወተዓላ ልባቸውን ያጠራዋል። ስለዚህ የሚገቡት እዛ ጀነት ውስጥ ከገቡ በኋላ ልባቸው ምን ሆኖ ነው ማለት ነው? ሳፊ ሆኖ ነው የሚገቡት። ምንም አይነት መካከላቸው ላይ ምንም አይነት ችግር አይኖርም። ይህንን ነው አላህ ስብሓነሁ ወተዓላ ከጀነት በፊት እዚህ ምድር ላይ እንድንቀምሰው የሚፈልገው። አላህ wants from us to taste that what Allah subhanahu wa ta'ala promised for Muslims in Jannah. When any Muslim entered in Jannah, there is no any hurt, any harm thing between them. ምንም አይነት ልባቸው ውስጥ የሚያቃቅር ነገር አላህ ስብሓነሁ ወተዓላ አያደርግም። ግል ይባላል። ግል ማለት ሐሰድ፣ ክብር፣ ዑጁብ፣ ጉሩር፣ الاحتقار، أن يحتقر المسلم أخاه، أن يحقر أخاه المسلم. عند مسلم عند مسلم የሚያሳንስበት፣ አንድ እኔ የገሌ ጎሳ ነኝ ብሎ ሌላውን ጎሳ የማይንቅበት፣ አንድ እኔ ሀብታም ነኝ ብሎ ደሃን የማያንቋሽሽበት። አላህ ስብሓነሁ ወተዓላ ይህንን ነገሮች በሙሉ ከዲን ነው ያደረገው። አለመናናቅን፣ እርስ በርስ ምንም አይነት ችግር ውስጣችን እንዳይፈጠር የሚያዘን ነገር በሙሉ አላህ ጀነት ውስጥ ያንን ነገር ያደርገዋል። አላህ ጀነት ውስጥ ንጹህ ሆኖ ነው የሚገባው። አስቡት፣ አንድ ሰው ጀነት ቢገባና አንድ የተጣላውም ሰው አብሮት ጀነት ቢገባ ጀነት ውስጥ ይደሰታል? አይደሰትም። እንዴ እዚህ መጣ እንደ ይላል አይደል? Still you are there፣ እዚህ ደግሞ አለ አንተ እዛ ገንዘቤን የቀማኸኝ። ለዚህ ነው አንዲት ሴትዮ አንድ ሼኽ ምን አሉ፣ ጀነት ውስጥ የምታገቢው የመጨረሻ ባልሽን ነው አሉ። ባልሽንም አብረሽ ጀነት ውስጥ ታገኝሻለሽ። አዑዙ ቢላህ አለች። እዚህ አዛ ያደረገኝ አንሶት ደግሞ ጀነት ውስጥም እሱ ይመጣል ትላላችሁ አለቻቸው። ያ ማለት ምን ማለት ነው? ጀነት ውስጥ ያንን የሚያሰቃያትን ባሏን አትፈልገውም። ግን ምን አሏት ሼኹ? አይዞሽ ጀነት ከገባ አላህ ከልብ ውስጥ ይሄን አይነት አስቸጋሪ ባህሪዎችን በሙሉ ምን ያደርጋል? ሙጥጥ ያደርገዋል። አንዳንድ ዑለማዎች ምን ይሉናል? እዚህ ጀነት ውስጥ አላህ ቃል የገባለትን ነገር ما وعده الله عز وجل في الجنة من سلامة القلب أو إخراجه أو تطهير الإنسان يعني من الغل، لا بد أن يحاول الإنسان أن يتذوقه وهو في الدنيا. بل يقول ابن تيمية رحمه الله: وأشك أن من لم يذق هذا الطعم في هذه الدنيا أنه يذوقها في الآخرة. آخرة لي ይቀምሳል እንደ ይህንን ነገር ብዬ እጠራጠራለሁ አንድ ሰው ዱንያ ላይ ያችን ካልቀመሳት ይላሉ። والله كيف الإنسان يسعد في الدنيا إذا كان يحب الإنسان لا للدنيا ولا لغرض من أغراض أي من هذه الدنيا، وإنما يحبه لله عز وجل ويلقاه مبتسما وينفعه لأجل الله عز وجل ويكرمه لله عز وجل. لا الله بلو يا كبروال، لا الله بلو يودوال، لا الله بلو كسجارة يهونان እንዴት ይደሰታል? እዚህ ዱንያም ላይ ራሱ ጥቅም አለው። ዱንያ ላይ ራሱ አይደለም፣ ዱንያ ላይ አንድ ሙስሊም ሰው ሁሉንም ሙእሚን የሚወድ ከሆነ ከሁሉም ጋር ጥሩ ፍቅር ካለው ሆቴል መሄድ አያስፈልገውም አይደል? አብሮ ይተኛል ከሙስሊም ጋር ወንድሞቹ ጋር። ምግብ ቤት መሄድ አያስፈልገውም። ያም ይወስደዋል ያበለዋል። ያም ይወስድ እዚህ ዱንያ ላይ ማለት ዱንያ ላይ። إذن لماذا يحرم المسلم نفسه من هذه النعمة التي أولاه الله عز وجل بسبب الإسلام؟ إسلاما سلسته مالتنا. ስለዚህ أنا المسلم مسلم كهونكوኝ أنا مسلم وعقيدتي جنسيتي ورضاء ربي منتهى أوطاري والحب في ذات المهيمن ميسمي والله أكبر مبدئي وشعاري. أو كما قال أيضا الشيخ يوسف القرضاوي يقول: أنا مسلم وأهلي أمة الإسلام، هم أهلي وحزب الله، وداري موطن الإسلام ما دوى نداء الله، وزادي بعد التوحيد فنعم الزاد تقوى الله. مسلم يسو ወንድሞች የሱ እህቶች የሱ ቤተሰቦች ማን ናቸው? ሙእሚኖች ናቸው። ለዚህ ነው አላህ Subhanahu Wa Ta'ala እነዛ ሙእሚን ያልሆኑ ሰዎችን ወስፍ ሲናገር ሙእሚን የሆኑ ሰዎችን ሲናገር አላህ ያ አዩሃ الذين آمنوا من يرتد منكم عن دينه فسوف يأتي الله بقوم يحبهم ويحبونه. አላህን የማትፈሩ ከሆነና እናንተ አላህ ባዘዛችሁ የማትሄዱ ከሆነ አላህ ሌሎች ሰዎችን ያመጣል እሱም የሚወዳቸው እነሱም አላህን የሚወዱት ካለ በኋላ ምንድነው ባህሪያቸው? አዚለቲን ዐለል ሙእሚኒና አዒዘቲን ዐለል ካፊሪን። ባህሪያቸው በጠላት ላይ እስልምና ላይ ጥላቻ ያላቸው ሰው ላይ ጠንካራ ናቸው። በሙእሚኖች ላይ ግን ምንድናቸው? በጣም ሩህሩሆች ናቸው። ወረድ ይላሉ፣ ክንፋቸውን ዝቅ ያረጉ ናቸው። ወኽፊድ ጀናሐከ لمن اتبعك من المؤمنين كما قال الله عز وجل للنبي صلى الله عليه وسلم أذلة على المؤمنين كذلك محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم. በመሐከላቸው ግን እርስ በርሳቸው ይዋደዳሉ፣ እርስ በርሳቸው ይተሳሰራሉ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala። አንዳንዴ ግን በተቃራኒው አንዳንድ ጊዜ አንዳንድ ሰው ሙስሊም ነው ሙስሊም ነኝ ካለ ከክርስቲያኑ ጋር ታክሲ ነጂ ከሆነ ሃይ ለክርስቲያን ከሆነ ሃይ how are you how you doing እንደዚህ ሲል ይውላል። ሙስሊም ወንድሙ ሲል ይላል why ለምንድን ነው እንደዚህ የምትለው ለሙስሊም ወንድም ሲል አይ እሱ እንደዚህ ይላል እሱ እንደዚህ ይላል። ሱብሃንአላህ። ያኛውስ يكفر بالله عز وجل ويقول ወቃሉ እተኸዘ አላሁ ወለዳ። እንደዚህ የሚለውን ሰውዬ ሀይ ምናምን ብለህ ፈገግ ብለህ ተጫውተው ስታበቃ እንዴት አንድ ሙስሊም ላኢላሃ ኢላላህ እያለ ለእሱ ደግሞ ፊትህን ታዞርበታለህ? እንዴት ይሆናል? هذا ظلم هذا هو الظلام። ይሄ ጨለምተኝነት ይባላል። الظلم من الظلام أصله ظلام وهو ظلم والظلام كله يعني ما خرج من نور الله عز وجل. لذلك أو من كان ميتا فأحييناه وجعلنا له نورا، نورا الذي ليس له نور، ومن لم يجعل الله له نورا فما له من نور. الله عز وجل نور ያላደረገለት ሰው፣ ብርሃን ያላደረገለት ሰው ጨለማ ውስጥ ነው ያለው። ጨለማ ውስጥ ያለ ሰው ደግሞ አስቡት፣ ይሄ ብርሃን በሙሉ ቢጠፋ እዚህ ውስጥና ጨለማ ብንሆን ምንድን ነው የሚሆነው? ያንንም ትገጫለህ፣ ይሄንንም ትገጫለህ፣ ትወድቃለህ፣ ጉድጓድ ካለ ጉድጓድ ውስጥ ትገባለህ። እንደዛ ነው የሚሆነው። هكذا من لم يقتدي بالقرآن ومن لم يتمثل كما كان الصحابة رضي الله عنهم كما وصفهم الله عز وجل في القرآن أشداء على الكفار رحماء بينهم. وعندما أكمل الآيات في سورة المائدة الله عز وجل قال أذلة على المؤمنين عزة على الكافرين يجاهدون في سبيل الله ولا يخافون لومة لائم وكذا، ثم يقول إنما المؤمنون الذين آمنوا إنما المؤمنون لا، هذه في سورة الحجرات، أريد سورة المائدة. أولئك حزب الله وقبلهم إنما ورسوله، لا، إنما وليكم الله ورسوله والذين آمنوا. هذا الذي يريد، إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين ماذا؟ الذين يقيمون الصلاة ومما رزقناهم الذين ينفقون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون. يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون. الله أولياؤه እነዛ እሱን የሚወዱት የአላህ ቅርብ ወዳጅ የሚባሉት ሰዎች ይልና አላህ ማን ናቸው? አንደኛ ሙእሚኖች ናቸው፣ በአላህ የሚያምኑ ሰዎች ናቸው። ሰላታቸውን የሚሰግዱ፣ ዘካ የሚሰጡ እንደነዚህ አይነት ሰዎች የናንተ ወዳጆች ናቸው ይላል። ስለዚህ የኛ መዋደድ፣ የኛ ወንድማማችነት፣ የኛ መቀራረብ ያለው ምን ውስጥ ነው? ይሄ የአላህ ስብሓነሁ ወተዓላ ትእዛዛት ውስጥ ነው ያለው። ይህንን የሚያደርጉ ሰዎችን አብዝተን የኛ ወንድሞች ባደረግናቸው ቁጥር የዛን ጊዜ አላህ ስብሓነሁ ወተዓላ ምን ያደርግልናል? የምንፈልገውን ነገር ይሰጠናል። ወላ ተሂኑ ወላ ተሕዘኑ ወአንቱም ልአዕለውን ኢንኩንቱም ሙእሚኒን። ከዛ በኋላ እናንተ ብቻ አንድ ሁኑ፣ እናንተ ወንድማማቾች ሁኑ፣ እናንተ ሙእሚኖች ሁኑ፣ ከዛ ሌላውን ለኔ ተውት ይላል አላህ። ድሉን እኔ እሰጣችኋል። ግን እምቢ ካላችሁ ሌላው ሱረቱ አልአንፋል አላህ ስብሓነሁ ወተዓላ ለማ የቁል ወኢዛ ለቂቱም ፊአተን ፈትቡቱ واذكروا الله كثيرا لعلكم تفلحون وأطيعوا الله ورسوله ولا تنازعوا فتفشلوا وتذهب ريحكم واصبروا إن الله مع الصابرين. الله እንዳውም ጠላት ሲበዛባችሁ፣ ጠላት ሲኖር ፊት ለፊታችሁና ግጭት ሲኖር ማድረግ ያለባችሁ አላህን ማስታወስ፣ በጣም ወደ አላህ መሸሽ ነው። ፈፊሩ ኢለላህ፣ ወደ አላህ ስብሓን። ከዛ በኋላስ አላህ ወደ አላህ መሸሽ ብቻ አይደለም፣ እርስ በርሳችሁ ደግሞ አንድ ሁኑ። ሌላ ቦታ ላይ አላህ ስብሓነሁ ወተዓላ ከማ ቃለ ሊነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አላህ ዐዘ ወጀል ሁወ አለዚ አየደከ ቢነስሪሂ ወቢልሙእሚኒን፣ ሙእሚኒን መዐክ፣ ሙእሚኖች ካንተ ጋር ካላደረግ ነስር አታገኝም ነው አላህ ስብሓነሁ ወተዓላ። ወቢልሙእሚኒን ለም የቁል ቢልኦሮሚይን ولم يقل بالأمهريين ولم يقل بالتجراويين ولم يقل بالسعوديين ولم يقل، إنما قال هو الذي أيدك بنصره وبالمؤمنين. يا أيها النبي، يا أيها النبي جاهد الكفار، لا، يا أيها النبي حرض المؤمنين على القتال. قبله حسبك الله، هذه الكلمة أريدها. أيوة، حرك حرك وحرك هنا. يعني الله عز وجل يقول حسبك، يعني يكفيك، لا أنت يبك أهل من الله سبحانه وتعالى والمؤمنون، مؤمنوች ومن اتبعك من المؤمنين። እነዚህ ሁለቱ ካሉልህ ነው ድል የምታመጣው ነው። ጠንካራ የሆኑ ሳቢር የሆኑ፣ ለዛ ነው ወኢን የኩን ሚንኩም ሚአቱን صابرة يغلب 200 100 صابرة. من أين تتكون هذه المئة الصابرة؟ من المؤمنين الصادقين الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون الذين آمنوا بالله ورسوله ثم لم يرتابوا وجاهدوا بأموالهم وأنفسهم. እንደነዚህ አይነቶቹ ሰዎች ተሰባስበው ሙእሚን የሆኑ ሰዎች አንድ ላይ ሆነው ወንድማማችነትን ሲመሰርቱና አንድ ላይ ጠንካራ ሲሆኑ ወላ ተናዘዑ ፈተፍሸሉ ወተዝሀበ ሪሑኩም። በዲናችን ላይ ጠንካራ የሚባሉ ጉዳዮች አሉ። ኢማንያት፣ ዓቂዳ የሆነ ነገር፣ አልኢማን ቢላህ ወረሱሊሂ፣ አርካነ ሰላ፣ አርካነ ልኢማን የመሳሰሉት እነዚህ ነገሮች እንደተጠበቁ፣ ሌላው ግን መሳኢል ፍቅህያ يختلف فيها أي واحد من العلماء كما اختلفوا من قبل. محمد ثاني، تذكر عندما ندرس في الجامعة، أول ما دخلت مجمرة جامعة عند كتاب سكفت بداية المجتهد، أي مسألة يفتح اختلف العلماء على 10 أقوال أو على 4 أقوال، على بعض الأحيان إلى 15 أقوال، منهم من ذهب كذا وكذا. በተለያዩ ጉዳዮች ላይ ስለ መስሕ ቢራስ ስትመጣ ለ4 ተከፈሉ ይልሃል፣ ለ10 ተከፈሉ ይልሃል። ለምን ግን እነዚህ ዑለማዎች ግን አንድ ላይ ካኑ ዩጃሂዱና ማዕ ባዕድ፣ አንድ ላይ ጂሃድ የሚያደርጉ ሰዎች ነበሩ። አንድ ላይ ድል ያመጡ ሰዎች ናቸው። አንድ ላይ በሐሳብ ሊለያዩ ይችላሉ፣ ግን በዋናው ጉዳይ ላይ አይለያዩ። ናሕኑ ኢኽዋ ወኢን እኽተለፍና ይላሉ። እርስ በርሳችን በፊቅህ በመሳሰሉት ጉዳይ በተለያየ ነገር ብንለያይም ግን እኛ ግን ምንድነን? በዋና ጉዳዮች ላይ ስላልተለያየን እኛ ወንድማማቾች ነን። إذن كيف تخالف أخاك لأنه مثلا ليس منك جنسية، ጅንስያው ኢትዮጵያዊ ስላልሆነ ወይ የሆነ ነገር በዚህ አይነት መልኩ ሙስሊም የሆነ ሰው በፍጹም አንድ ሙእሚን ወንድሙን ሊጠላ አይችልም፣ አይገባምም። ከዛ በኋላ ምንድነው የሚሆነው? እንደዚህ ጥንካሬ ሲፈጠር፣ እንደዚህ አንድ ላይ የተሳሰሩ ሰዎች ሲኖሩ፣ እናም አንድ ላይ ሰፈን ከአነሁም ቡንያኑን መርሱስ፣ አንድ ላይ የተጋጠመ የሆነ ግድግዳ ሲሆኑ የዛኔ ጠላት መግቢያ ቀዳዳ ያጣል፣ ቀዳዳ ያጣል። አለበለዛ ግን ክፍት ነው የሚያገኘው ሁልጊዜ። ይሄኛው ሰውዬ ሸሽቷል፣ ስለዚህ ክፍት ነው። ይሄኛው ሰውዬ ሸሽቷል፣ ግንቡ ቀዳዳ ነው። ስለዚህ ሌባ ምን መሆን ይችላል? በፈለገው ደቂቃ መሽለክ ይችላል። ግን ሙእሚኖች እርስ በርሳቸው ግን ከተሳሰሩና ግንብ ከሆኑ፣ አንድ ላይ ሁሉም አንድ ላይ ከሆነ ኢንሻአላህ አላህ ስብሓነሁ ወተዓላ የሚፈልጉትን ነገር ይሰጣቸዋል። አላህ ስብሓነሁ ወተዓላ ወለዚነ ጃሃዱ ፊና ለነህዲየነሁም ሱቡለና፣ ሁሉም ነገሮቻቸውን በትግላቸው ወደ አላህ ያመጡ ሰዎች እኔ ድል እሰጣቸዋለሁ ቃል ገብቷል አላህ ሱብሓነሁ። መቼ ነው እኛ ችግራችን? ከኛ ነው ጥፋቱ ሁሌ። አላህ ለምሳሌ ሙስሊሞችን ትግል እዩ። አላህ ስብሓነሁ ወተዓላ ለቀድ ነሰረኩም ላሁ ፊ መዋጢና كثيرة. الله عز وجل يقول حتى لنبيه وأصحابه، يقول لهم لقد نصركم الله في مواطن كثيرة جن ويوم حنين إذ أعجبتكم كثرتكم فلم تغن عنكم شيئا وضاقت عليكم الأرض بما رحبت ثم وليتم مدبرين بسبب العجب بالكثرة. እኛ ብዙ ነን፣ አሁን ማን ያሸንፈናል ስላሉ ብቻ። እኛ ግን ብዙም አይደለንም፣ ትንሽም ሆነን እኛ እንትኖች ነን፣ ማን ያሸንፈናል ካልክ አለቀልህ ማለት። ዑጅብ ቢልቀውሚያ፣ ዑጁብ ቢልከስራ፣ ዑጁብ ቢልጀማል፣ ዑጁብ ቢልአሽያእ አለቲ ለም የኩን ለከ ፊሃ ደውሩን በል አዕጣከ አላህ ዐዘ ወጀል። ማን ነው እስኪ ማመልከቻ ጽፎ እኔ ኦሮሞ ሆኜ ልወለድ ያለ አለ? ማን ነው እስኪ እኔ አማራ ነኝ ብሎ ልወለድ ያለ ማመልከቻ ይጻፍ አለ? የለም። አላሁ ሁወ አለዚ ኸለቀከ ፈሰዋክ፣ ራሱ ነው ያመጣህ አንተ ያለ ፕሮግራም። የት ልወለድ ብለህ አልጠየክም። አላህ ወደ አላህ ስብሓነሁ ወተዓላ ብቻ መመለስ፣ ይህ የአላህ ስብሓ ለዚህ ነው ኡስታዛችን ሼህ ቅድም በኒዕማ ሲያስታውሱን ነበራል። የአላህ ስብሓነሁ ወተዓላ ለነቢዩ ስ ሰለም አለም የጅድከ የቲመን ፈአዋ አላህ። كذلك أنتم أيها الإخوة كلنا لما كنت في أثيوبيا في منطقة عرسي أو بالي أو كذا كنت تتمنى أن يخرجك الله عز وجل من هذا البلد الظالم الذي በጣም ችግር ውስጥ ያለ ሆነን ከዛ በኋላ ከወጣን በኋላ واذكروا إذ أنتم قليل مستضعفون تخافون أن يتخطفكم الناس فآواكم وأيدكم بنصره። አላህ ከዛ ሁሉ ጭንቅ አውጥቶ አሜሪካን ኤምባሲ ውስጥ ቁጭ ብለህ ያ አላህ አስወጣኝ፣ ያ አላህ እንዲህ ካረክልኝ ሰደቃ አወጣለሁ፣ ከዚህ በኋላ ጥሩ ሰው ሆናለሁ፣ ከዚህ በኋላ ስታለቅስ አልነበረ? አሜሪካ ኤምባሲ ውስጥ ቁጭ ብለህ interview ሲያደርግ 100 ጥያቄ ያጠናል። 100 ጥያቄ የውሸት ሚስት አግብቶ ትራሷ ምን ይመስላል፣ ፍራሹ ምን ይመስላል ስታጠናለን። ሁላችን ያጠና የለም ይሄንን። ከዛስ ومنهم من عاهد الله لئن آتانا من فضله لنصدقن يا الله إن جعلتني أفوز من هذه أمريكان إمباسي سأكون رجلا كذا وكذا، وعدت الله عز وجل كثيرا كلنا. واذكروا إذ أنتم قليل مستضعفون في الأرض تخافون أن يتخطفكم الناس فآواكم وأيدكم بنصره ورزقكم من الطيبات። تفاح ኢትዮጵያ አንድ تفاح ለመብላት ዓለምን መዞር አለብህ። አንድ تفاح ለመብላት ኪሎ ስንት ነው ሼክ ዶክተር? ከ100 ብር በላይ ነው። አሁን ብርቱካን ነው እሱ። አይ تفاح ማ 200 ቤት ገብቷል። ሼክ አታውቁም። በቃ ወደ ቱርክ ከሄድ ቆየ። በቃ ሼክ ቱርክ ከሄደ 3 ዓመቱ ነው። ስለዚህ ስለ ኢትዮጵያ አያውቅም። ተውት እሱ ያኔ። ስለዚህ ይሄንን ምግብ ግን ስትበሉት አሁን ይሁት ዛሬ የበላነው ምግብ ወላሂ ሱብሓነላህ دجاج ምናምን እዚህ ጋር ምናምን ተርኪ ምናምን፣ ተርኪ የሚለውን ሰምተን እናውቃለን? ኢትዮጵያ ተርኪ ሰምተህ ታውቃለህ? ወላሂ ما تعرف تركي ولا بطيخ ما تعرف። አሁን እዚህ ነው ያወቅከው። ከዛ በኋላስ አላህ لكن لعلكم تشكرون እንድታመሰግኑ ነው የሚለው አላህ ስብሓነሁ ወተዓላ። لعلكم تشكرون ግን ሽክሩ እንዴት ነው? يا أيها الذين آمنوا لا تخونوا الله والرسول وتخونوا أماناتكم። ما هي الأمانات هذه? አማናትን እንዳትጥስ ነው ሹክር የሚባለው እንጂ thank you thank you ይሄ lip service አይደለም። አላህ ስብሓነሁ ወተዓላ ሹክር أي اعملوا آل داود شكرا፣ ሹክር ስራ ነው። كما قال النبي صلى الله عليه وسلم أفلا أحب أن أكون عبدا شكورا يقوم الليل حتى تتفطر قدماه። ሁለት እግሮቻቸው እስኪያብጥ እየቆሙ ነቢ ስ ሰለም يا رسول الله لم تفعل هذا፣ ይህንን ለምን ታደርጋለህ? وقد غفر الله لك ما تقدم من ذنبك وما تأخر፣ አላህ ያለፈውን ሁሉንም ምሮልህ ለምን ይህን ታደርጋለህ ሲባሉ ምንድን ነው ያሉት ነቢዩ ስ ሰለም? أفلا أحب أن أكون عبدا شكورا፣ ምስጉን ወይም አመስጋኝ ባሪያ መሆን አልሻምን ነው ያሉት ነቢ ስ ሰለም። ስለዚህ አመስጋኝ ለመሆን لا تخونوا الله والرسول وتخونوا أماناتكم، هذه الأمانات من ضمن الأمانات كما قال الله عز وجل واعلموا أنما أموالكم وأولادكم فتنة፣ ገንዘባችሁና ይሄ ልጆቻችሁ። ስለዚህ እርስ በርስ በተለያዩ ምክንያቶች ተናቁረን ወይ ተጣልተን ምን ብለን ይሄን መርከዝ ልናዳክም አይገባም። ይሄ ማለት ምን ማለት ነው? ልጆችህ ላይ መፍረድ ነው። አንዳንዱ ተቆጥቶ ከዚህ መርከዝ ትቶ ቢሄድ ልጆቹ የት ነው የሚሄዱት? ንገሩኝ። Your kids, where are they going if you are leaving this place? Where are they going? They will go to academic or any schools and they will be singer, they will be Allahul Musta'an. ሌላ ሌላ ነገር ነው የሚሆኑት አይደለም? ዘፋኝ ጫጫታም ነው የሚሆኑት። ስለዚህ አላህ ይጠብቀን ኢንሻአላህ፣ አላህ ይጠብቃችሁ። ለአላህ ብዬ ወዳችኋለሁ። ኦሮምኛ አስተምሩኝ ብላችሁ እምቢ አላችሁኝ። ነጋ ፈያ ijoolleen ፈያ ijoolleen ነጋ warri keen ነጋ አልሐምዱሊላህ። ያኒ ሊተዓረፉ ቋንቋ እንደዚህ እኔ እማራለሁ ከእናንተ፣ እናንተ ከእኔ ትማር። ሊተዓረፉ ባህል፣ ምግብ ገንፎ እንዴት እንደሚሰራ ልታስተምሩኝ፣ እኔ ደግሞ ቂጣ እንዴት እንደሚሰራ ላስተምራችሁ፣ አምባሻ ምችል ከሆነ ወሀከዛ هذا هو لتعارفوا هذا فقط فائدته لغة وكذا وكذا። ግን ሌላው ቀልብ لا إله إلا الله ولا إله إلا الله والقرآن الذي أقرأه هو نفس القرآن الذي يقرأه الشيخ محمد الثاني، ليس عندي شيء جديد። ስለዚህ ሁላችንም በቁርአን ስር ሆነን አንድ ሆነን ኢንሻ አላሁ ተዓላ የበለጠ መስራት እንችላለን። ለልጆቻችን ብዙ እንሰራለን ኢንሻ አላህ። አላህ መርከዝ ተውፊቅን አላህ ያቆይልን፣ ያስፋፋልን አላህ ስብሐነሁ ወተዓላ። አላህ በሚቀጥለው ዓመትም በዛም በዛም እንገናኝ አላህ ያደርገን ኢንሻ አላህ። ኤኒ ታይም አላህ ስብሐነሁ ወተዓላ ተገናኝተን ለአላህ የምንሰራ እስከ የውመል ቂያማ ድረስ ያድርገን። ቅያማው ማለት የሰው ልጅ ሲሞት ነውና እስከዛ ድረስ አላህ በአንድ ላይ የምንሰራ ሰዎች አላህ ያድርገን። وصل اللهم على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم። عفوا هنا መላኢካው መጥተዋል እዚህ። ሼክ ጀማል ጀዛሁ ላሁ ኸይረን ወባረከ ላሁ ፊ ዕልሚሂ فقد أيقظنا من النوم وحرك مشاعرنا جزاه الله خيرا። ربين جزاء إساني هادي علمي إساني كيس اللي بركة ربين إساني فاكاو وقد قدان ويادا تشيسي وبليسي كينا وبليسي آخرادا ربين جزاء إساني هادي اتئان سودان شيني كينا شيخ عبدي حسين جزاه الله خيرا فليتفضل مشكورا። هانو إياتني شيخ عبدين جزاه الله خيرا። አላህ ከእናንተ ውስጥ ማን ነው ታጋዩ፣ ማን ነው ሰብረኛው የሚለውን ሳያውቅ ዝም ብላችሁ ልታልፉ ትፈልጋላችሁ። Abbaan ijoollee ofii waan qaban, ijoolleen haala abbaa quba qabu, nama gurfaa ofii seera gurfaa cufatee waan kana wajji haasaa namu adda sadii godhate. Albaaniin maal jaa ra'asun nafaqa jee jaartii wajji taa'anii haasawanii firaasha sii kabajanii siree irratti wal arkuun ra'asun nafaqa. Akkasumatti haqiiqatan ulamaa baay'ee haadhuma isaaniitu guddise malee irra guddinni isaanii abboon isaanii guddifne. Qiimaa nama isan keessa jiru keessattuu ka ulamaa beekan. Namni yoo ulamaa qadrii hin beekin bade. Maaliif hin beekne hawaasa cufa nama afaan mi'aawu, cufa nama fuula tolu, cufa nama haasawaa nama amansiisu hunda khayrii baasee ta'u. Waan dubbatamu kanarraa ani eessa jira? Wanni an qabu diliin an qabu maali? Yaa Rabbi haasida isaan laale. Yaa Rabbi munaafiq arrabaan isaanit dubbate arrabarraa nuu hidhe.